ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن. آهيون پر. پر؟ جيڪو مان چوان ٿي سو سمجهڻ جي ڪر ميهار. سمجهان ٿو، مان نه سمجهندس. پوء ڇو نه ٿو ائين ڪرين؟ منشي به مڃي نه. ڪونه مڃيندو، مان توسان آهيان. هلڻ لاء تيار آهيان ميهار. هزار ڀيرا توکي چيو اٿم ته ميهار ائين نه ڪري سگهندو. توکي کڻي هلي مثال قائم ڪيان، پنهنجي نالي تي لينگهو لاهيان. توکي پيار کان وڌيڪ نالو پيارو آ. هڪ ٻن ڏينهن ۾ غمگين ٿي وئين سهڻي. نه ماسي غمگين نه آهيان. غمگينيء ۾ منهن تي مرڪ هوندي آ ڇا؟ ماسي جيڪڏهن بابو ضد نه ڪري ها ۽ ميهار پنهنجي انا تان لهي وڃي ها، شايد ائين نه ڪيان ها. اڃا وقت آهي سهڻي، هلون گهر. نه ماسي وقت نڪري ويو، جيڪا ميار اچڻي هئي اچي وئي. هاڻي ٻنهين کي احساس ڏيارڻ کان سوا گهر نه وينداسين. ٻنهي تي ڪو فرق نه اچي ته مارجي ويندينء. مان وڃان؟ دل ته نٿي چوي، پر جيڪڏهن وڃين ٿو ته تنهنجي منشا. بس هلان ٿو. چاچا، دراصل مان تنهنجي ئي پڇڻ آيس ته ضمانت ٿي يا نه؟ اهو ته تون شهر ۾ به اچي پڇي سگهين پيو. چاچا واندڪائي نه هئي، شهر اچي نه سگهيس، چيم ته گهران ئي اچي پڇي وڃان. اهو ته تون دروازي وٽ ٻاهر بيهي پڇين ها نه، گهر ۾ گهري اچي پڇين ٿو. ها واقعي. مان جي توکان پڇڻ اچان ته پوء تنهنجي گهر هلي اچان. چاچا! وڌيڪ ڳالهائڻ جي ضرورت ناهي، مان ٿو چوان نڪري وڃ هتان، هل. مان ميهار جي ڀيڻ آهيان، پر ڀيڻ هجڻ ۽ سمجهڻ اها الڳ ڳالهه آهي. سئوٽ آهيانس، اڳ ۾ به چئي چڪي آهيانس، نه مڃيو. پر اهو چوڻو هيو ته غيرتون ائين ناهن نيلام ڪبيون. هٿون ڏي وڃڻ کان ته سٺو آهي مان مارجي وڃان. مون پنهنجي ڇوڪري جنت جي ڳالهه ڪئي آ. الائي مون وري هوء جنت سمجهي. مامي وري لتون لڌڙي سان سودو ڪيو آ. جنت جو سودو ڪيو اٿئي. نه ڇڏيندومانس. اصل گولي سڌي ٿو هڻانس. مامو مرندو ته سودا ئي نه ڪندو ۽ نه وري جنت آزار ۾ هوندي. هيٺ اٿس. اسان جون هاٿي مار اسان جي جنت جا سودا ٿو ڪري. منهنجي سامهون ٿو ٿي ها منهنجي. اڙي وٺوس وٺوس يا ڦريوس ڏانگ. چل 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 منهنجي اکين جي آڏو وري نه اچجانء. اڙي هل هل. اي ظلم گهوڙا، هي ڇا ٿي ويو سڄو هوئين منڊو ٿي موٽيو آهين. بابا ڪنهن ماريو اٿئي؟ پڇين ڇو نه ٿو؟ نه ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. صحيح ويهڻ ته ڏي ڪوڙي، سور آ. يا هراسجي ويو آهين؟ نه نه هراسبس، ڦتو ۽ هراس. ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. وياسين مان ۽ لطيف شهر، ميهار حملو ڪيو، ڄنگهه جي هڏي ڀڄي پئي. ڏاڍي ٿي آ، رت ڏس ڄڻ ڍور کي سير. توسان ميهار لڙيو آ، مان ميهار کي نه ڇڏيندس. تون ميهار کي ڇا ڪندين؟ مان ڇا ڪندس ميهار کي؟ اڙ، اسان چڱا ڀلا ڦڏا ئي ليٽائي ڇڏياسين. ميهار ڇا آهي؟ واهه، ڦڏ ئي ليٽايا ٿي. ڦڏا ئي معنيٰ هاٿي ماما، اسين آهيون هاٿي مار، ميهار ڇا آهي؟ منٽ ۾ ميدو. ترس، في الحال فرياد ڪري آيو آهيان ميهار تي. چاڙهو ٿيو ته ٺيڪ، نه ته آزمائيندس توکي به. ها ماما، آزمائجانء، ٻي ڄنگهه به چٽ. منهنجي؟ ميهار جي ماما، چئو هڪ، سمجهين ٻيو، آهين ته صفا بربلو. ڌڪ جي ڪري دماغ ڪم نه ٿو ڪري سجو. تون وري هتي ڪيئن آيو آهين؟ فتو، توکي انهي ڪوڙهيء ڪوڙهيء کي ٻڌائڻ آيو آهيان. ڇا ٻڌائڻ آيو آهين؟ نڪر هتان، هل. وات نه هڻ، کڙهه تي کارو نه ٿي. جهل پنهنجي ڪوڙي بدزبان کي. منهنجي گهر اچي بدڪلامي ٿي ڪري. جهليس پنهنجي کي. آئنده منهنجي گهر اچي بدڪلامي ڪئي ته ڄنگهون ڪپي ريڙهي تي موڪلي ڏيندوسانء. پوء سڄي عمر پيو پنائجانس. مڙس ۽ مهيندر منهنجون ڄنگهون ڪپيندي نڪر منهنجي گهر مان، نه ته سٺو نه ڪنديسين. ڪوڙيء کي ٿو ڌمڪائين. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. ها. تون مون کي ڌمڪي ڏني؟ ها؟ مون کي ڌمڪي ڏني؟ چڱو بيهه ڀلا. هسي آيون هاٿي مار. اسان جي سامهون منهنجي ماميء تي ٿو هٿ ڪرين؟ ها؟ اسان کي ڪانء نه ڏيارائي، نه ته هاٿي مار جذباتي ٿي ويندئي. ها، وڃي ٿو هليو، نه ته سمجهي ايندو. سمجهان ٿو. تو جهڙي ڳيري جون کنڀڙاٽون کوڙ ڄاڻان ٿو. سمجهايس، جيڪڏهن منهنجي گهر هاڻي آئي نه ته گهمڻ کان هلاک ڪري ڇڏيندوسانس. اسين آهيون هاٿي مار، اسان سان ٿو اچائين. هل. ها. بيهه ته. اما، اما، مون کي پاڻيء مان نه ڪڍ جيجي. حاجره ڀلي مون کي رهائي، پر هوء منهنجي گڏي آ، منهنجي گڏڙي. مون کي مجبور نه ڪر. ته سڄي عمر تنهنجي گڏڙي ويٺي هجي. ڇو ٿو روڪين ٻين کي؟ ڇڏيس ته اٿاريس نه دلدار. نه روڪ ٻين کي، ڇو ٿو ديوار بڻجي ۽ حياتي هن جي کارين. هن ڪهڙو ڏوهه ڪيو آ تنهنجو؟ اها ته حسن جي مڱ آ. حسن، حسن ته نه رهيو، پوء تون هن جي زندگي ڇو ٿو کارين؟ امان، امان دل نٿي سهي ته منهنجي گڏي دربدر ٿئي. اڇو مٿو ڪري ويهه، اها عقلمندي ناهي ميهار. مان توکي وري به چوان ٿي ته ائين نه ڪر، منهنجي صلاح وٺ. ڪهڙي صلاح؟ يا ته حاجران کي هن گهر ۾ آڻ يا ته ڇڏيس ته دلدار پرڻائيس. ته هن گهر لاء حاجران کان سوا سلڇڻو رشتو ملندو به ڪونه. سوچي وٺ، مان هٿ ٿي ٻڌائين. دلدار امان، دلدار! دلدار؟ دلدار هتي ڪيئن ايندو؟ دلدار هتي ڪيئن ايندو؟ منهنجو مطلب آ امان ته. چڱو تون بيهه، مان ڏسي ٿي اچان ٻاهر. تون بيهه. در کول ميهار، اسان گهر کي گهيري بيٺا آهيون، نه ته دروازو ڀڃي اينداسين اندر. ميهار، ميهار، در تي پوليس آ. پوليس؟ وري ڪنهن سان وڙهي آيو آهين ڇا؟ امان مون کي ڪا خبر ڪانهي ڪا. خير هي وقت ناهي بحث جو. خبر پاڻ ئي پئجي ويندي. ڀڃوس دروازو، نوڪر ناهيونس. ڏوهاري جي مرضي سان دروازو کولائيندو ته گرفتار ٿيندي ڇا؟ ڀڃوس دروازو. ائين ڪر در کول، مان اولهه پاسي نڪري ٿو وڃان. جلدي ڪر. ابا. جلدي ڪر. ابا الله نگهبان تئي. ابا الله نگهبان تون هل هل مان وڃان ٿي. کوليان ٿي ڀڃو ڇو ٿا دروازو. ڇا آهي ڇا آهي؟ بنا اجازت پراون گهرن ۾ ٿا گهرو. هي گدڙن جو گهر ناهي ميهار جو گهر آ. چپ ڪر مائي ته هڻان نه توکي به هٿ ڪڙي. اٿئي ساهه ته هڻ هٿ ڪڙي، جي وري نه گهمين ته منهنجو نالو به نصيبان ناهي. توکي نصيبان جا هٿ نه لڳا آهن نه تڏهن ٿو ٽيڙي ڪرين. مائي، مان لحاظ ٿو ڪيان ته مٿي چڙهي وئينء. آفيسر صاحب، هي لحاظ آ؟ بنا اجازت پرائي گهر ۾ گهرين، اهو ڪهڙو لحاظ آ؟ اهو لحاظ ناهي، ڏوهه آ قانوني. هيء عورت آ ڌاڙيل آ. ڌاڙيل توهان آهيو، قانوني ڌاڙيل. ڏينهن ڏٺي 10 رپيا وٺي شريفن جي گهر ۾ ڪاهي ٿا پئو. سر هيء ڏاڍي ڊگهي مائي آ، هن سان نه وچڙو. ٻه ڏينهن جيل ويهاريمانس ته ڏنگ ۽ ڦڏ نڪري ويندس. ويهاري ته ڏيکار ته پتو پوئي گهڻي ويهي سئو ٿيندو آ. مان 2 ڏينهن ته ڇا 100 ڏينهن به ويهي ويندس. تنهنجي نوڪري اها هڪڙو ڏينهن به نه رهندي، نه ته منهنجو نالو نصيبا مٽائي ٻيو رکجانء. هڻوس هٿڪڙي، پٽ ۽ فتوء کي ٿو ڄنگهه ۾ گولي هڻي ۽ ماء ٿي پوليس کي اکيون ڏيکاري. هڻ هٿڪڙي، هڻ، هڻ، اٿئي طاقت ته هڻ، فتو ڦڏئي جي چوڻ تي شريف ماڻهن کي ٿو هيسائين. سر هلو، ڪاڏي ويندو ميهار، نه ته ٻئي دفعي هن لاء به وارنٽ آڻبا. Please sir. مائي چويس ته پيش پوي، نه ته مقابلي ۾ مارجي ويندي. هلو اچو. رئيس لاء گٿو ٿي ڳالهائين، سر وڃائجي ويندئي سدوري. سر وڃائيندو جو ان ٿو پهچائي. باغ به اسان جو ۽ بيستي به بابي جي ڪري. تهان باغ آندو ڪٿان؟ ڪريم بخش ڏنو هو. توکي تحفي ۾ ڏنو هوندئين. ظاهر آ تنهنجا آسا پاسا لڳندا ته باغ ته ملندئي نه. ڪوڙي، تون انهيء بدڪلاميء کان باز نه ايندينء؟ هيڏو سارو باغ ڪريم بخش توهان کي مفت ۾ ڏئي ڇڏيو؟ ڪو مائٽ مٽ هو ڇا توهان جو؟ بابو ان وٽ ملازم هوندو هيو. بابي ئي ملازم هوس يا تو خدمت ڪئي هيس؟ هاڻي نه وات کولي نه ته رلي ڦاڙي وات ۾ وجهي بند ڪري ڇڏينديسانء. چڙ نه ڇوڪري، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ ها. بابو ويو آ ڏنگڙيء، موٽي ته تنهنجي دانهن ڏيانس ٿي. ڏنگڙي ڇو ويو آ؟ توکي ڇو ٻڌايان ته بابو ڏنگڙي ڇو ويو آ؟ پوء مون سان ڇو ڏنگڙيء جي ڳالهه چوريئي؟ جيئن توکي خبر پوي ته اسان جا ڏنگڙيء وارا مائٽ ڪيڏا ڏنگا آهن. ڏيندئي تارونء تي ڏنڀ ته ڪاڪڙو ئي سسي ويندئي، ريجس بند ٿي ويندئي. مان ڊڄان ٿي ڇا تنهنجي ڏنگڙيء واري مائٽن کان؟ وڃي چوين. ها، انهن کي به خبر پوي ته ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. توکي به خبر پوندي ۽ رئيس کي به سڌ پوندي ته ڪيئن باغ ڦٻائبو آ ۽ ڪيئن ننگ ستائبو آ. رڳو بابا کي موٽڻ ڏي. ها، ڀلي اچي به ڏسن ڪوڙيء ڏي. ڦتو ناهي ويٺو، پاڻهي سک ٿي ويندا. هن جا ڏنگڙيء وارا مائٽ ڏنگا آهن، باقي اسين گهٽ آهيون. اچي به ڏسن ته ڪيئن ٿا ٿڌا شوڪارا ڀرين.